در مؤسسه تحصیلاتی میانه عمومی رقمی 15 دوره شهری آزمونی توطئه پرزیدنتی دایر گردید. ملاقات با دانشجویان کالج طب اوید به پیشگیری پنجشنبه نشأهمندی میان جوانان گذرانیده شد. در شهر پنجکند روز یادبود برطرف کنندگان صدمه نیروگاه برق اتمی چرنوبیل دایر گردید. دکتر مولا ظهور طاهری با ساکنان کسب و کار گوناگون ملاقات نمود. از جانب کارمندان مرکز تشخیصی منطقوی اگنتی تاجیک استاندارد شهر پنجکند محصولات غیر استانداردی در شهر نیست و نابود گردانیده شد. از سال 20 تا 25 اپریل سال 2026 با تشبوس بیوروی منطقوی اروپایی سازمان عمومی جهانی تندرستی دوره 20 هفته اروپایی ایمونیزاسیا گذرانیده می شود. در این باره دیرکتور مرکز ایمونوپروفیلاکتیک شهر پنجکند حکیم خرسند مراد چنین اطلاع داد. در طول مؤسسه تحصیلاتی میانه عمومی رقم 15 شهر مطابق قرار رئیس شهر پنجکند و فرمایش مدیر شعبه معارف با اشتراک 163 نفر خوانندگان مؤسسه‌های تعلیمی جماعت و دهاتی شهر پنجکند دوره شهری آزمون کوته پرزیدنتی جمهوری تاجیکستان برگزار گردید. در کار آزمونی مذکور معاون رئیس شهر پروین نقیبی، مدیر معارف و نماینده مقامات پروکراتوری شهر و دیگران اشتراک داشتند. در آغاز چهاربینی پروین نقیبی سخنرانی نموده و به همه اشتراکچیان موفقیت تمنا نمود. 167 نفر خوانندگان اشتراک نمودند. از میان 167 نفر خوانندگانی که اشتراک نمودند 133 نفری آنها به دوره نوبتی راحت گرفته از میان آنها 56 نفر دختر می باشند. اطلاع داده شد که بیشتر به کسب‌های زبان‌آموزی و طب توجه زیاد بوده. خوانندگان می خواهند بیشتر در این رشته قوه آزمایی نمایند. قید کردن به مورد است که کوته پرزیدنتی جمهوری تاجیکستان یک برنامه دولتی دستگیری جوانان بوده برای جلب خوانندگان لیاقتمند مخصوصاً از منطقه ها به مؤسسه های تحصیلاتی عالی کشور روانه کرده شده است. هدف اساسی چنین چهاربینی دریافت خوانندگان با لیاقت، دستگیری آنها برای ادامه تحصیل در مؤسسه‌های عالی، تربیت متخصصان آینده‌دار برای رشد کشور می باشد که آن از سال 1997 این جانب راه اندازی گردیده. در زمان استقلال 11500 دختر از ناحیه‌های دوردست کوهستان مؤسسه‌های تحصیلاتی عالی کسبی مملکت را با کوته پرزیدنتی ختم نمودند. دوره شهری آزمونی کوته پرزیدنتی جمهوری تاجیکستان شفاف دایر گردیده و خوانندگان از نتیجه آن قناعتمند بودند. گزارش مرتبه رحمان و اسماعیل جان خالف. با مقصد بلند برداشتن معرفتی حقوقی و پیشگیری پنجشنبه نشأهمندی میان جوانان با خوانندگان کالج طبی شهر پنجکند در کاخ فرهنگی به نام اولیمپوبایف واخوری سودمند برگزار گردید. ملاقات با ابتکاری مقامات پروکراتوره و مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر برگزار گردیده. در آن پروکرور شهر پنجکند مشاور عدلیه درجه 1 رحمتزاده اسکندر، معاون رئیس شهر پروین نقیبی، مدیر شعبه رشد اجتماعی و رابطه با جامعه دستگاه رئیس شهر پنجکند شیرینشاه نورالله‌زاده، راهبر مرکز بیماری‌های روحی و نارکولوژی آدینایف باباجان و سردار شعبه آزمایشگاه مرکزی منطقوی تاجیک استاندارد در وادی زرافشان دیلارام توشیوه اشتراک و سخنرانی نمودند. چهاربینی را مدیر شعبه رشد اجتماعی و رابطه با جامعه دستگاه رئیس شهر پنجکند شیرینشاه نورالله‌زاده آغاز نموده قید کرد که ضرر موادهای ضررآور به کودکان مسئله بسیار جدی و خطرناک می باشد. با چنین موادها مشروبات، تمباکو، مواد نشأه‌دار و حتی بعضی داروهای نادرست استفاده شونده داخل می شوند. تأثیر آنها به سلامتی و رشد کودکان ضرر منفی دارد. پروکرور شهر مشاور عدلیه درجه 1 رحمتزاده اسکندر در واخوری اوید به پیشگیری استعمال مواد نشه‌آور قید نمود که استعمال چنین موادها یکی از خطرهای جدی برای سلامتی
ояндаи ҷавонон ва амнияти ҷомеа ба ҳисоб меравад. ӯ таъкид намуд, ки ҷавонон бояд аз оқибатҳои вазнини нашъамандӣ аз ҷумла паст шудани қобилияти фикрӣ, вайроншавии саломатӣ ва гум кардани мақоми иҷтимоӣ огоҳ бошанд. ҳамзамон зикр намуд, ки пешгирии ин падида танҳо бо ҳамкории зичи муассисаҳои таълимӣ, оила ва мақомоти ҳифзи ҳуқуқ имконпазир аст. дар фарҷом аз хонандагон даъват ба амал оварда шуд, ки тарзи ҳаёти солимро интихоб намуда ба варзиш машғул шаванд ва аз таъсири шахсони бегонаву гурӯҳҳои номатлуб дурӣ ҷӯянд. муовини раиси шаҳри Панҷакент Парвина Нақибӣ оид ба дурӣ ҷустан аз ин падидаи номатлуб ва оқибатҳои нанговари он суханронӣ намуда бо мисолҳои равшан ба хонандагон фаҳмонид. дигар иштирокчиён низ суханронӣ намуда такрор ба такрор даъват ба амал оварданд, ки хонандагон ба илм, ба варзиш рӯй оваранд ва аз чунин кирдорҳои бад даст бикашанд. гузориши Мартаба Раҳмонова ва Шаҳбоз Қурбонов. соли равон 26 апрел аз садамаи фоҷиабор ва харобиовар дар нерӯгоҳи атомии Чернобил 40 сол сипарӣ шуд. бо вуҷуди пошкурдани Иттиҳоди Шӯравӣ дар аксар ҷумҳуриҳо аз ҷумла Тоҷикистон ин санаро фаромӯш накарданд. дар баробари арзгузорӣ ба қаҳрамонию шуҷоати бартарафкунандагони оқибати ин садамаи харобиовар ҳамзамон ёди шаҳидони онро гиромӣ медоранд. мутобиқи нақшаи чорабиниҳои мақомоти иҷроияи маҳаллӣ ҳокимияти давлатии шаҳри Панҷакент, ташкилоти ҷамъиятии иттифоқи маъюбони Чернобили шаҳри Панҷакент вобаста ба 40-умин солгарди рӯзи байналмилалии ёдбуди шаҳидони садамаи радиатсионӣ дар нерӯгоҳи атомии Чернобил нишасти маърифатӣ ва хотиравӣ баргузор шуд. дар оғози чорабинӣ ҳозирин бо дақиқаи хомӯшӣ ёди шаҳидони ин садамаи мудҳишро гиромӣ доштанд. муовини раиси шаҳри Панҷакент Эркин Хушвақтзода зимни суханронии хиш дар бораи оқибатҳои фоҷиабори садамаи нерӯгоҳи атомии Чернобил, ки 26 апрели соли 1986 рух дода, иштироку шуҷоати намояндагони Панҷакент дар бартарафсозии оқибатҳои хатарноки он маълумот дод ва таъкид кард, ки аз тарафи мақомоти давлатӣ таъминоти иҷтимоӣ, дастгирии моддию маънавӣ ба табобату истироҳат фаро гирифтани иштирокчиён, аҳли оилаҳои бесаробумондаи онҳо мунтазам идома дорад. паёми роҳбарияти ташкилоти ҷамъиятии иттифоқи маъюбони Чернобили ҷумҳурии Тоҷикистонро котиби масъули ин созмон Алишер Темиров ба таваҷҷӯҳи ҳозирин бо арзи сипос ба роҳбарияти шаҳри Панҷакент ироа кард ва ҳамзамон изҳор дошт, ки аз ин садамаи харобиовари радиатсионӣ 40 сол сипарӣ шуд, вале корномаи 6500 нафар фиристодагони Тоҷикистон ва ёди шаҳидон фаромӯш намешавад. дар фазои тантанавӣ ба гурӯҳи чернобилчиён аз тарафи мақомоти иҷроияи маҳаллӣ ҳокимияти давлатии шаҳри Панҷакент, ташкилоти ҷамъиятии иттифоқи маъюбони Чернобили ҷумҳурии Тоҷикистон ифтихорномаю тӯҳфаҳои хотиравӣ тақдим гардид. роҳбари ташкилоти ҷамъиятии иттифоқи маъюбони Чернобили шаҳри Панҷакент Зебунисо Исломова иттилоъ дод, ки айни замон ин ташкилоти ҷамъиятӣ 27 нафар иштирокчиёни бартарафсозии садамаи нерӯгоҳи атомии Чернобил ва 3 оилаи бесаробумондаро муттаҳид сохта, онҳо таҳти ғамхории мақомоти иҷроияи маҳаллӣ, ҳокимияти давлатӣ ва ташкилотҳои марбутаи болоӣ қарор доранд. барномаи консертӣ аҳли ҳунари шаҳри Панҷакент ба иштирокчиёни ин ҳамоиш тарабу шодмонӣ иҳдо кард. гузориши Аббос Ҳамроҳзода ва Шаҳбоз Қурбонов. бо
با مقصد تحکیم نظام قانونگذاری کشور در ساحه تندرستی، بلند برداشتن سطح آموزش طبی عنعنوی و معرفت طبی شهروندان، اینچنین تامین دسترسی به خدمت‌رسانی‌های صفتناک طبی و مقصد حفظ سلامتی ساکنان با اصول سالمی و درازعمری در بینای کاخ لایق شهر پنجکند، رئیس اتفاق بین المللی نویسندگان و طبیبان اکادمیک ملا ظهور طاهری با ساکنان کسب و کار گوناگون ملاقات دایر نمود. ملاقات را نماینده مقامات اجرایی محلی و حاکمیت دولتی شهر، متخصص پیشبر شعبه رشد اجتماعی و رابطه با جامعه دستگاه رئیس شهر پنجکند کلانوف علیمخان آغاز نموده مهمانان را به شهر پنجکند خوش آمدید گفت. ضمن صحبت ملا ظهور طاهری تاکید نمود که برای پیشرفت ساحه طب ضرور است که همکاری‌های زیج بین متخصصان ساحه، نهادهای قانونگذار و سازمان‌های بین‌المللی تقویت داده شود. او از جمله پیشنهاد کرد که قانونگذاری ساحه تندرستی با نظرداشت تجربه جهانی و طلبات زمان بازبینی شده برای آماده نمودن متخصصان سطح بین‌المللی در ساحه طب باید به نظام قانونگذاری ساحه‌های معارف و تندرستی بعض الوه‌ها وارد ساخته، جهت پیشگیری هر گونه آریزه‌ها و به تنظیم درآوردن وضع سالم جامعه برنامه سالمگردانی را با اصول دکتر طاهری پیشنهاد نمایند که برنامه مذکور میتواند از باغچه تا مؤسسه‌های کاری برای تامین سالمی و درازعمری اهالی روی کار آورده شود. در فرجام ملاقات اشتراکچیان سخنرانی نموده به سوال‌های خود پاسخ گرفتند. گزارش مرتبه رحمان و خیام جورایف. با در نظر داشت اجرای قانون‌های عملکننده در همکاری با مقامات اجرایی محلی، حاکمیت دولتی، مقامات حفظ حقوق، مراجعت صاحبکاران از طرف کارمندان مرکز تشخیص منطقوی اگنتی تاجیک استاندارد شهر پنجکند به مقدار کلان محصولات خوراکواری از جمله نوشاکی‌های اسپرتی، آب‌های تشنه‌شکن، تیزاب، اشقار برای استیصال صابون، غله‌دانگی‌ها، آرد، روغن رستنی، محصولات نانی و شیری و دیگر انواع مواد غذایی که مهلت استعمالشان گذشته است و استعمال آنها خیلی خطرناک بود از فروش بازداشته شد. جریان نابودسازی محصولات ذکر شده تحت راهبری سردار مرکز تشخیص منطقوی اگنتی تاجیک استاندارد در شهر پنجکند حبیبزاده امیدجان با اشتراک اعضای کمیسیه صلاحیت‌دار، نمایندگان شعبه حفظ محیط زیست، مرکز نظارت دولتی سانیتاری و اپیدمیولوژی، مرکز تامین بی‌خطری مواد خوراکه و کارمندان واسطه‌های اخبار عامه برگزار شد. ضمن صحبت سردار شعبه ناظرات سودای مرکز تشخیص منطقوی اگنتی تاجیک استاندارد در شهر پنجکند شاکر امانقلوف اطلاع داد که یک قسم مواد غذایی پس‌صفت از فروش بازداشته شده مطابق طلبات قانون‌های ساحه استانداردهای دولتی. خلاصه اعضای کمیسیه در پرتابگاه شهر پنجکند زیر خاک کرده شده قسم دیگری آن برای خوراک چاروا پیشنهاد گردید. مطابق صلاحیت قانونگذاری مشروبات اسپرتی خطرناک به دستگاه مرکزی اگنتی تاجیک استاندارد نزد حکومت جمهوری تاجیکستان فرستاده شد. امروز در مرکز تشخیص منطقوی اگنتی تاجیک استاندارد در شهر پنجکند با همراهی کمیسیه صلاحیت‌نو یک قطار مول و محصولات‌های پس‌صفت و مهلت استفاده برایشان گذشته نیست و نابود کرده شد. مول و محصولات‌های پس‌صفت و مهلت استفادهشان گذشته از طرف صاحبکاران با درخواست خودشان قسماً پیشنهاد شدگی بود، قسماً با همکاری با مقامات حفظ حقوق از معاملات گرفته شده بود که مول و محصولات‌ها با گروه کمیسیه صلاحیت‌نو نیست و نابود کرده شد و با خلاصه داخلدار قسماً به خوراک چاروا و قسماً و در جای معین شده نیست و نابود کرده شد. از صاحبکارا خواهش کرده می شود که مال و محصولات های مهلت استعمالش گذشته و پس‌صفت خود را
طبق درخواست به اداره агенти тоҷикистан дар пешниҳод намоянд. молу маҳсулотое ки бо дархости худашон пешниҳод мешавад бо ҳамроҳии комиссияи салоҳиятнок нест нобуд карда мешавад. وابسته به نابودسازی محصولات خوراکواری پس‌صفت متخصصان مرکز توسط برنامه‌های شرکت صدا و سیمای پنجکین به صاحبکاران و تاجران استحصال کنندگان توصیه دادند که واردات استحصال و فروش مواد غذایی کهنه شده به سلامتی خطرناک هیچگاه راه ندهند. همزمان از شهروندان دعوت شد که اسناد خریداری مال و محصولات از فروشنده ها سندهای صفت را حتما طلب کرده در صورت رعایت نشدن حقوق استعمالیشان به مرکز تشخیص منطقوی агенти тоҷикистан در شهر پنجکین مراجعت نمایند. گزارش عباس همراساده و خیام جورایف. با فرمایش وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان از سنه 2 اپریل سال روان تحت رقم 444 اوید به گذراندن هفته اروپایی ایمونیزاسیا در جمهوری تاجیکستان سر کرده. از 20 اپریل تا سنه 25 اپریل این هفته گذرانده می شود. مفهوم اساسی گذراندن هفته ایمونیزاسیا اروپایی این اساساً برای سالم نگاه داشتن اهالی و نظر کرده بر آن طبق تقویم ملی ایمونیزاسیایی که در جمهوری تاجیکستان تصدیق خود را یافته است و تا امروز کودکان ما بین 13 بیماری‌های سیروتی خطرناک ایمونیزاسیا کرده میشوند و با یاری ایمونیزاسیا پیشگیری کرده میشوند. هستند حالت‌هایی که با هر گونه سبب‌ها کودکان از ایمونیزاسیا باز میمانند و هفته ایمونیزاسیا اروپایی اساساً نظر به آن نفرانی که از ایمونیزاسیا باز مانده‌اند دریافت نام کودکان از ایمونیزاسیا باز مانده و سالم نگاه داشتن آنها میباشد. غیر از این هفته ایمونیزاسیا اروپایی برای بلند برداشتن سطح دانش اهالی فهماندن مفهوم ایمونیزاسیا بین اهالی تا درک کنند که ایمونیزاسیا تا چقدر راههای پیشگیری بیماری‌های سیروتی خطرناک است و سالمی جامعه وابستگی کلان دارد. باید قید کرد که همه مؤسسات طبی که در شهر دیهاتی پنجکین هستند همه روزه تیار هستند برای گذراندن ایمونیزاسیا و کارمندان شبکه مؤسسات کاتس همه روزه پیوسته بهر کودکان از ایمونیزاسیا بازمانده تلاش خود را کرده ایستادند و غیر از این مرکز تشکیل طرز حیات سالم باشد نیز علاقه در بین جماعت ها صحبت ها اویدی محیط ایمونیزاسیا گذرانده ایستادند. همه شهروندان مراجعت می‌نماییم که از نام صحبت هایی که در بین جماعت ها گذرانده می شود و کارمندان توصیه هایی که از کارمندان تیپ پیشنهاد کرده می شود بهره‌ور باشند و بهر سلامتی فرزند خود کوشش کنند. چنانکه که ما شما می‌دانیم در خانه اگر کودک سالم باشد به باغچه می رود، اگر کودک سالم باشد به مکتب می رود، سالمی اما فرزندان هر یک ما شما این علاقه خاطر جمع و بی تشفیع ما را نشان میدهد. والدان محترم باید هر یک کودک حقوق دارد که بر ضد بیماری‌های سیروتی که با ایمونیزاسیا اداره کرده میشوند ایمونیزاسیا گیرد. تنها این همدستی یا دیگر همدلی یا دیگر و با حرکت‌های همه‌جانبه جمع‌دستی ما میتوانیم که از بیماری‌های سیروتی کودکان خود و جامعه را حفظ نماییم. به همون خاطر بار دیگر از همه شما احترامانه خواهش می‌نمایم که کودکان خود را از بیمارشوی از عاقبت‌های وزنی که در بیماری‌هایی که با واکسن اداره می‌شوند آورده می‌رساند بی‌طرف نبوده سری وقت کودکان خود را با ایمونیزاسیا فرا گیرند.